اے چھوہر ہیلا کیتی کھڑے فیڈر دے اتے، ݙوسی جا ٻکریاں فیڈر پلا لے لی۔ پلا ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہے جو خالی۔ ہاں، خالی ہے تاں ݙودھ ہݨ ݙوسی تے۔ اچھا، اچھا۔ ایندی قیمت کیا ہے؟ ایندی السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ جی 22 تاریخ ہے، 8واں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن ہی دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو، تے نال لائک we کر ݙیو، نال شیئر وی کر ݙیو، تہاݙی اے وی مہربانی ہوسی۔ اللہ خیر کرے۔ سب توں پہلے کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر میرا 0346 658 9716۔ میں قادر بھائی دے فارم تے آیا ہویا، اللہ خیر کرے۔ مزیدار ٻکریاں، ٹھیک ہے۔ قادر بھائی ݙکھا۔ حاجی پہلے ٻکرا نہ ݙکھاؤں؟ پہلے ٻکرا ݙکھا چا۔ اے جی دندا، دو دنداں وچ ٻکرا، ایندی قیمت؟ ایندی قیمت 2 لکھ ہے۔ 2 لکھ۔ ہݨ ٹھیک ہے۔ ہک ݙند اڄݨ کڈھے۔ ٹھیک ہے، ہک ݙند کڈھیس۔ 2 لکھ روپے ایندی قیمت ہے، پیار محبت میں کرا ݙیساں۔ ٹھیک ہے، دو دنداں وچ ہے۔ ٹھیک ہے، اے پٹھ میں لے کے آیا ہم، اے سیالکوٹ سیل کیتی ہے، تساں پچھلی ویڈیو ݙٹھا ہوسی۔ عبید ناں دا بندہ ہے، عبید۔ اے انشاءاللہ اوندے سگنل دا انتظار ہے، قادر بخش اے والا کارگو کرا چھوڑسی۔ ہک قادر بخش دی میں وی سیل کیتی سیالکوٹ، او پٹھ کتھاں کھڑی ہے؟ او تہاکوں ݙکھا ݙیواں۔ اے دوویں میرے خیال وچ کٹھے ہوسن۔ مالک علیحدہ علیحدہ ہن، لیکن جاݨیاں ہک شہر ہن، سیالکوٹ۔ اے کھڑی ہے۔ ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ قادر بخش، ایں ٻکری دی کیا قیمت ہے ماشاءاللہ؟ ایں ٻکری دی حاجی 1.5 لکھ قیمت ہے۔ 1.5 لکھ روپیہ ہے، وارا دوجا ہے، پیار محبت میں کرا ݙیساں، ٻہوں زبردست ٻکری۔ 4 مہینے دی ڳبھݨ ہے۔ 4 ماہ دی ڳبھݨ ہے، ٻچہ ݙیوݨ والی۔ ٻئی ݙکھا۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ٻیا حاجی اے ٻکرا ہے پیا۔ ٹھیک ہے، اے ٻکرا چھوٹا۔ ایندی کیا قیمت ہے؟ ایندا 35,000 ہے۔ 35,000 روپے فائنل ہے؟ جی۔ محبت تھیسی؟ نہ، نہ تھیسی۔ بالکل۔ بالکل۔ پیار محبت نہ تھیسی۔ ٹھیک ہے۔ ایندی ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایندی 1.5 لکھ قیمت ہے۔ 1.5 لکھ آئی، میرے خیال ہے سوندی پئی ہے۔ نہ ݙیہاڑ ݙو اڄݨ دیر دی مزید ہوا نہ بݨے۔ اچھا، اڄاں دیر ہی سی۔ ایندی 1.5 لکھ روپیہ۔ ہاں، اے جیلے میرے کول سو پئی تاں، ہاں۔ میں تاں ایندی ویڈیو بھجویساں، ایندا تھݨ ݙیکھ ہک ہک ہوسی۔ اچھا۔ ہاں۔ 1.5 لکھ روپیہ ایندی قیمت ہے، تریجھا وار ہے، پیار محبت کرا ݙیساں، پسند آسی تاں۔ ٻئی ݙکھاؤ۔ اچھا، ایں پٹھ دی؟ ایں پٹھ دی قیمت 40,000 ہے۔ ایں پٹھ دی قیمت 40,000، پیار محبت تھیسی؟ نہ، ایندے وچ نہ تھیسی۔ پیار محبت نہ تھیسی۔ اگر اے کوئی جوڑا گھنݨ والا آوے تے اے نر تے اے مادی؟ ہاں، ترائے ہن، اگر اے ترائے کٹھے گھنسن چا تاں لکھ روپیہ ایندے وچ۔ فائنل؟ فائنل۔ گھٹ نہ کریسیں؟ نہ، گھٹ نہ، اے مادی ایندی کلھی دی قیمت کتنی ہے؟ ایں مادی دی؟ ایں کلھے دی 25,000 ہے۔ 25، 75 تے 25 لکھ۔ ہاں۔ تے کوئی اگر کوئی آکھے میں 10، 20 گھٹ ݙینا؟ نہ وے حاجی۔ نہ ݙیسی؟ ہاں، نہ۔ نہ ݙیسی۔ لکھ روپیہ اے ترائے نگاں دی قیمت تھی وے۔ اے نر ہے، اے مادی ہے، اے مادی، اے مادی 2 ماہ دی ہے۔ ٹھیک ہے۔ اے نر 8 ماہ دا ہے، اے پٹھ 9 ماہ دی ہے۔ اے چھوہر ہیلا کیتی کھڑے فیڈر دے اتے، ݙوسی جا ٻکریاں فیڈر پلا لے لی۔ پلا ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہے جو خالی۔ ہاں، خالی ہے تاں ݙودھ ہݨ ݙوسی تے۔ اچھا، اچھا۔ ایندی قیمت کیا ہے؟ ایندی قیمت 95,000 ہے۔ ایندی قیمت 95,000 ہی وے۔ ٹھیک ہے۔ 3 مہینے دی ڳبھݨ گارنٹی۔ 3 ماہ دی ڳبھݨ۔ ٹھیک ہے۔ ہاں۔ 95,000؟ جی ہاں۔ 95,000۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وارا تریجھا ہے؟ ہاں، وارا تریجھا۔ ٹھیک ہے۔ ہݨ ڳبھݨ کھڑی ہے۔ ٹھیک ہے، پیار محبت کرا ݙیساں۔ ایندی قیمت کیا ہے؟ ایندی 1.5 لکھ روپیہ قیمت ہے، اے وی سوݨ کوں تیار ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایندی قیمت 1.5 لکھ روپے ہے، اے وی سوݨ توں تیار ہے۔ ٹھیک ہے، ایندا سکرین شاٹ مریسو تے انشاءاللہ سودا تھی ویسی۔ اے پٹھ ڳبھݨ؟ ہاں، اے پٹھ 3 مہینے دی ڳبھݨ ہے وی۔ 3 ماہ دی ڳبھݨ ہے، اچھا۔ ایندی قیمت؟ ایندا اے قیمت ہے 85,000 فائنل۔ 85,000 فائنل۔ ہاں۔ پیار محبت نہ تھیسی؟ نہ۔ 3 ماہ دی ڳبھݨ ہے، 85,000 ایندا فائنل ہے۔ اے؟ اے وی مہینے ݙیڈھ دی لڳی کھڑی ہے، ایکوں چیک کرائیساں، میں جائے کوں ݙیساں، چیک کرا کے ݙیساں۔ اچھا، ماشاءاللہ، ݙودھ ہی ہے ایندا؟ ہاں، 1.5 لیٹر ݙودھ ہے۔ 1.5 لیٹر ݙودھ ہے ݙوہاں ٹائماں دا۔ تے سوئی ہوئی ہے پہلے دی، مہینے دی کراس وی ہے، گارنٹی کائنا ہوسی۔ ایندی قیمت؟ ایندی قیمت ہے 90,000۔ 90,000، ٹھیک ہے، 90,000 روپے ایندی قیمت ہے۔ اگر لیلی ایندی مادی نال گھنسن تاں ماء دی ݙوہاں ہی ݙے ݙیساں۔ مادی ایندی دھی کیڑھی ہے؟ او جیڑھی ترائے توں رلے ݙکھے میں۔ اچھا، اے ایندی دھی ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٻئی ݙکھا۔ ݙندے ہݨ ݙندی تھیندی پئی ہے۔ اچھا۔ ہاں۔ پہلی وار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے کھیر والی؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ کراس تازی تھئی کھڑی ہے۔ اچھا، کراس تازی ہوئی کھڑی ہے۔ ہاں۔ اے تھݨاں اچ وادھا گھاٹا کیوں ہے؟ اے کر ونڄن۔ ماشاءاللہ۔ چوکھا کھیر ہے ایندا، ݙوہاں ٹائماں دا؟ ایندا ݙوہاں ٹائماں دا ہے 2 لیٹر ݙودھ۔ 2 لیٹر ݙوہاں ٹائماں دا؟ ہاں، ݙوہاں ٹائماں دا۔ اے جی 2 لیٹر ݙوہاں ٹائماں دا ݙودھ ہیوے۔ وارا کتواں ہے؟ وارا ݙوجھا ویائی ودی، تریجھا ہݨ کراس تھئی کھڑی ہے۔ ݙوجھا وارا ویائی ودی ہے، تریجھا کراس تھئی ودی ہے۔ ہاں۔ ایندی قیمت؟ ایندی قیمت ہے 90,000۔ 90,000۔ پیار محبت تھی ویسی، پیار محبت؟ ہاں، تھی ویسی۔ ٹھیک ہے، تھی ویسی۔ ٻیا ݙکھاؤ۔ اے ایندی ڳبھݨ the guarantee کائنی، کراس the guarantee ہے۔ اچھا۔ ہاں، کراس ایں ٻکرے کول۔ اچھا، ایں بریڈر کول کراس ہوئی۔ ہاں۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ اے ݙکھائی تے ٻئی نہ پا۔ ٹھیک ہے۔ ٻئی ہے کوئی ٻکری؟ ݙیہدے کوئی ڳبھݨ ودی آ ݙکھائی نہیں ہے۔ ݙکھاؤ، ݙکھاؤ، ݙکھاؤ۔ اے پٹھ سیل کیتی ہوئی ہے میں۔ اے پٹھ جی حال حاضر ہی ہے۔ ٹھیک ہے جی، ساریاں ݙکھا ݙتیاں ٻکریاں۔ جیڑھی پسند آوے ہک دفعہ رابطہ ضرور کریسو۔ خرائط والی ٻکری انہاں دی چیز ہے۔ ݙکھاؤں۔ انہاں دی چیز ہے اپݨی، میں خود کول لے لیا قادر بخش کول۔ ٹھیک ہے، انہاں دی چیز ہے، اے 2 لاکھ منگن، 4 منگن، تساں اپݨی رائے لازمی ݙتی کرو۔ ٹھیک ہے، سودا نصیب دا ہوندا ہے۔ پیار محبت جیندے چ آہدے او کر ݙیسی، جیندے چ آہدے پیار محبت نہ کریسو، نہ کریسو۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جی خریت والی ٻکری ہے، اسی ٻکری دا سارا خاندان کھڑا ہے۔ ماشاءاللہ، ݙیکھو فٹ the پورا 1 فٹ توں زیادہ ہے حوانہ۔ ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙودھ دے برابر ہݨ اونکوں ݙتے۔ اے صرف تھݨ ہݨ وی کر ڳئی۔ ٹھیک ہے۔ کال نمبر وت میرا لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔